جی مہربانک، ہمہ کہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا کچاری ہرا کہ اینو ننا سرحال ارے، او انسانی فطرت تون اوار اوار قدرت نا ہرا کہ فطرت اس ارے، ہمونا حوالہ ٹی ہیت کننگ ٹی ان۔ ہندنو بھاز انگا قانون آک اریر کہ ہراٹی فطرتی عمل نن خامخا خننہ۔ اگہ ہیت کیو کہ انسان نا فطرت نا حوالہ ٹی، تو انسانی فطرت اسہ ہندنو فطرت اس ارے کہ او انسان نا تہٹی انت اس ہم مرے، او ہمو گڑا ءِ ایلو تے اسکان سر کیک۔ اگہ اسہ بندغ اس خوش مزاج اس مرے تو او تینا خوش مزاجی، تینا جوان انگا اخلاق ءِ ایلو تے اسکان سر کیک۔ اگہ بندغ مونجا مرے، غمگین مرے تو او تینا مونجا مننگ اور تینا غم ءِ ایلو اسکان سر کیک۔ اگہ انسان خوش مرے تو تینا خوش اخلاقی تون اوار اوار تینا خوشی تے ایلو تے اسکان سر کیک۔ ہندن اگہ انسان بد اخلاق مرے، کہ ارے نا بدی اونا تہٹی مرے تو او بندغ بدی اور معاشرہ ٹی کہ ارے نا بد اخلاقی، بد امنی ءِ پیدا کیک اور ایلو تے اسکان ہم ہمو گڑا ءِ سر کیک۔ ہندن نن اگہ خننہ کہ اسہ جوان انگا بندغ، بامقصد انگا بندغ اسہ مقصد اسے تو دا دنیا ٹی بریک، اود ہروکا، اود چاہوکا بندغ آک ہندا گڑا ءِ خنرہ کہ دا بندغ تینا مقصد تو اوار ہی کاریم کیک، پین کس تو اونا ہچو ہلوئی تروئی اف۔ ہندن انگا بندغ آتے خننگ تون اوار اوار او تینا اسہ مقصد اس ڈیلیور کریرک سوسائٹی ٹی، معاشرہ ٹی۔ ہندن نن ہم اوفتے خننہ کہ نن ہم اوفتے امر بامقصد، با اخلاق و زند اس گدریفن۔ اگہ نن ہیت کینک اسہ قدرت نا قانون نا حوالہ ٹی اور قدرت نا فطرت نا حوالہ ٹی، تو قدرت نا ہم اسہ بھاز گچینو فطرت اس ارے کہ ہرا ڈغار آ دانہ نا، اناج نا اسہ دانہ اس ہم تمپ تو ہمو جاگہ کہ ارے نا خروسی پیدا مریکک، ہمو جاگہ کہ ارے نا، ہرا کہ بیک مریرہ سادات تے کہ ہمو گڑا پیدا مریکک۔ اگہ نن خننہ کہ قدرت نا قانون نا حوالہ ٹی بھاز انگا گڑاک بریرہ، اگہ کس ءِ تینا صفت ہضم مف، یعنی اسہ بندغ اس تینا صفت ءِ پہہ متوک، او مغروری ٹی کائکک، اونا کہ ارے نا صفت او مغرور جوڑ کیکک۔ ہندن اگہ انسان نا کہ ارے نا صفت تون اوار اوار اگہ نن پانہ کہ مال و دولت، مال و مڈی اگہ انسان ءِ ہضم مف تو انسان ریاکاری نا پارہ غا کائکک۔ ہندن اگہ کہ نن ہیت کین قدرت نا بھاز انگا قانون آک اریر، بھاز انگا فطرت آک اریر کہ نن اگہ اسٹ اس ہم ہرفن ہرن تو ننے خبر تمک کہ ہر گڑا نا اسہ نہ اسہ مقصد اس ارے، اسہ نہ اسہ قانون اس ارے، اسہ نہ اسہ فطرت اس ارے۔ انسان تینا فطرتی عمل آن پیش تمنگ کپک، ہندن اللہ رب العزت ہر گڑا نا اسہ فطرت، اسہ عمل اس جوڑ کرینے۔ اگہ نن ہیت کین کہ جوانی تا، بامقصد انگا، جوان انگا بندغ، با اخلاق انگا بندغ تینا زند ٹی اسہ جوانی اس پیدا کیکک، اسہ جوانی اس ایلو تے اسکان سر کیکک۔ ہندن ای اینو تینا سرحال نا حوالہ ٹی ہندا گڑا ءِ پاننگ خواوہ کہ اسہ ہندنو انسان اس ننے جوڑ مروئی ارے، بامقصد تینا زند اس تو نن گدریفنہ، نن تینکہ آسانی تے تو ہر گڑا ٹی خننہ، نن تینکہ آسودہی خننہ، نن تینکہ ہر گڑا ءِ خننہ، ولے ننا آسودہی، ننا آسانی صرف ننا ذات کہ انتے اریر، نن ایلو تے کہ انتے آسانی پیدا کپنہ۔ کنا مقصد پاننگ نا ہندا گڑا ٹی کہ اگہ ننے یخ کیکک تو ایلو غریب بندغ ہم یخ کننگ کیکک، اگہ ننے پڈ ارے، نن بینگن مننگ کینہ تو ایلو غریب انگا بندغ ہم بینگن مننگ کیک۔ اگہ ای تکلیف، ڈکھ ویل ٹی تینا زند ءِ گدریفینٹ تو ہمو ڈکھ ویل، ہمو تکلیف اور ہمو زند نا احساس کنے ایلو تے کہ ہم کروئی ارے۔ اسہ ہندن انگا بندغ کہ ہرا فطرتی انگا عمل تون اوار اوار تینا زند ءِ گدریفکک، بھاز بامقصد و زند اس تینا گدریفک، با اخلاق و زند اس تینا گدریفک، ہمو بندغ ءِ ہروکا، بنوکا بندغ آک ہم ہمو گڑا ءِ پہہ مریرہ اور اوفتون اوار اوار تینا زند نا جوانی تے ہم پہہ مریرہ۔ مہربانک، اگہ کہ ہیت کین نن اسہ ہندن انگا فطرتی قانون نا بارو تو ہر گڑا نا اسہ فطرت اس ارے، اسہ قانون اس ارے، ہر گڑا قانون تو اوار چلینگک، ہر گڑا تینا اصول آتے تو اوار چلینگک۔ کوشش کبو کہ اسہ جوانو گچینو انسان اس جوڑ مبو، بامقصد و زند اس گدریفبو اور دا بامقصد انگا زند ءِ تینا کہ ارے نا صرف تینے اسکان تخپبو۔ تینکہ امر آسانی تے خنرہ، ہندن ایلو تے کہ ہم آسانی تے خنبو۔ تینکہ جوانی پیدا کیرہ، تینا سوچرہ، ایلو تے کہ ہم سوچ خلبو۔ ہندن نن سوچنہ کہ اگر ننا زند ٹی جوانیک صرف ننا حد اسکان مریر، ای جوان مریو، ای خوش مریو، ای آسودہ مریو، دن مننگ کپک، بلکہ کنے دا زند ءِ صرف تنیا گدریفوئی اف۔ ای ہرافتے تو جوانی کیوہ، مکافات عمل کن کہ ہم بریک۔ انت گڑاس کیوہ، ہمو گڑا واپس کنے پیری مریک، واپس ملیکک۔ تو کوشش کبو کہ تینا زند ٹی ہرا جوانی تے کیرے، ہرا کاریم آتے کیرے، ہمو مچا گڑاک صرف تینا ذات اسکان تخپبو، بلکہ ایلو تے کہ ہم تخبو۔ قدرت نا فطرت ارے، او تینا ہر گڑا ءِ انت اس کہ او نمے ایتک، ہمو گڑا نمے آن واپس ہم ہلیکک۔ ہندن نن قدرت نا اسہ فطرت اس خننک کہ ہرا جوانی تے نن کینہ، یعنی اگہ ای داسہ ہیت کیوہ کہ نن خروسی آن بھاز مر ہنانن، نن درخت آتے خلپنہ، پولوشن داخہ زیادہ مسنے، بیماریک ودی مسنو۔ اگہ نن قدرت نا قانون نا ہیت ءِ کننگ ٹی ان کہ انسان اگہ باخو ءِ جوان خلاسپ تو او بیماری نا پارہ کائک، اگہ او جوان ارغ کنپ، اونا ارغ ہضم مف تو او بیماری تا پارہ کائک۔ ہندن انسان اگہ ہیت ءِ پہہ متو تو انسان انسان غیبت اور چغلی نا پارہ اٹ کائک۔ ہندن بھاز انگا گڑاک اریر کہ ہرا فطرتی قانون تو اوار اریر، ولے ننے دافتے پہہ مروئی ارے۔ تو ہندا گچین انگا ہیت ارے کہ تینا زند ءِ جوانی ٹی گدریفبو، اور ہراڑے نن پانہ کہ خالی انگا دماغ، یعنی انسان ءِ تینا سوچ ٹی اسہ جوانو ہیت، اسہ جوانو کاریم اس تخوئی ءِ۔ خالی انگا دماغ شیطان نا ارا جوڑ مریک۔ انسان ہندن انگا وسوسہ آتیٹی تمک، انسان ہندن انگا نیگیٹیوٹی، خراب انگا کاریم آتیٹی تمک، انتئے کہ اونا دماغ خالی اسکہ۔ تو کوشش کبو تینا اسہ مقصد اس جوڑ کبو، تینا اسہ جوانو زند اس جوڑ کبو، تینکہ آسانی خنرے، ایلو تیکن آسانی پیدا کبو۔